Salam alaikum, on se retrouve dans une nouvelle vidéo. Comme nous avons constaté dans le chapitre précédent d'IL le bilan, que toute opération réalisée par l'entreprise modifie sa situation et donc son bilan. Par conséquent, établir un bilan après chaque opération est sans intérêt. Donc là, بأننا أي opération وقعت البيلون كيتبدل، دونك ما يمكنش نبقاو نبدلو فيه après كل opération test. Donc شنو هو الحل؟ C'est la raison pour laquelle toute opération qui nécessite un enregistrement comptable sera constatée dans des tableaux appelés comptes ouverts par l'entreprise. وبالتالي l'entreprise وهي خدامة فيما كدير شي opération كتسجلها في le compte. هذا هو le chapitre qu'on va voir aujourd'hui. Donc غنشوفو فيه définition et présentation, fonctionnement dialogue, on va chauffer le plan comptable général des entreprises. Donc on va commencer par la première partie du chapitre définition et présentation, le compte. C'est un tableau divisé en deux parties. La partie à gauche كتسمى débit ou la partie à droite كتسمى crédit. Débiter un compte, c'est inscrire une opération au débit. Débiter un compte, معناتها كنسجلو l'opération في الديبي ديال هذاك لو كونت. و créditer un compte, معناتها كنسجلو هذيك l'opération في الكريدي. arrêter un compte يعني صافي كنحبسو وكنحسبو كنجمعو الديبي ونقصوه من الكريدي. اللي كان كبر كيتسمى بسميتو، سيتادير الا كان الديبي هو اللي كبر من الكريدي راه كيتسمى سولد ديبيتور، وإلا كان الكريدي هو اللي كبر من الديبي تيتسمى سولد كريديتور، وإلا كانوا قد كيتسمى سولد نو يعني صافي خاوي ما فيه ما ناقصو. C'est bon? On passe le fonctionnement des comptes du bilan. يعني كيفاش هاد لو كونت فونكسيون. عندنا لي كونت داكتيف اللي هما 2 و 3 و 5 هما اللي تيكون فيهم لي زومبلوا ديال لي زونتربريز. الا تزاد شي حاجه شرينا مثلا شي حاجه ولا راه كنديروها في الديبي، ولا نقصات شي حاجه منهم راه كنديروها في الكريدي. و لي كونت ديال باسيف اللي هما 1 و 4 و 5 اللي كنسجلوا فيهم لي غوسور ديال لونتربريز تيكونوا بالعكس، الا تزاد فيهم هما شي حاجه كدار في الكريدي ولا نقصات تتكون في الديبي. دونك هذا هو لو فونكسيونمون ديال لي كونت بيلون. جيسبر يكون واضح. On passe à la présentation d'un compte. Il existe plusieurs façons de tenir un compte. Et quelle que soit cette présentation, ضروري خاص يكون فيها les dates des opérations. Ça fait أي opération تنسبقو la date ديالها. Les bilans. Les bilans هو les bilans c'est-à-dire كيشرح لنا l'opération. Par exemple, on a acheté quelque chose ou là on a vendu quelque chose. Donc الشرح ديال l'opération هو les bilans. وخاص يكونوا فيه بطبيعة الحال automatiquement les montants. D'accord? Donc le compte à colonne mariée. Voilà تيكون التابلو فيه دات فيه ليبلي وعدد ديبي ولا كريدي. دونك هنا هاد لا بريزونطاسيون هادي تنديرو لا دات ديال لوبيراسيون، تنكتبو ليبلي سيتادير كنشرحو لوبيراسيون. ديك الساعه كنحطو لو مونطون، واش الا كان اديبيتي راه كيتحط في الديبي، كان كريديتي كنحطو في الكريدي. اما الكونت ا كولون سيباري هنا لوبيراسيون كلها الا كانت اديبيتي كلها راه غتحط في الديبي، ولا كانت كريديتي كلها غتحط في الكريدي بلا دات ليبلي ديالها. بحال مفروق لا دات وليبلي ديال الديبي على الكريدي، ماشي بحال كولون ماري تتكون دات ليبلي وحده وديك الساعه غير لو مونطون اللي كنحطوه سوا في الديبي سوا في الكريدي. اما ا كولون سيباري يعني مفروق راه لوبيراسيون كلها الا كانت كديبيتي تتكون بلا دات وليبلي ديالها وشحال فيها. الا كانت كريديتي راه كتكون في الجهه ديال الكريدي بلا دات ليبلي والصاد ديالها. Ou le compte schématique T, هو la présentation pédagogique simplifiée du compte. يعني هذه اللي كنبقاو نخدموا بها عادة حتى هي اللي كتكون يعني très facile اللي كنخدموا فيها، تيكون على شكل لا lettre
T. Donc, la partie à gauche يكون فيها débit ou la partie à droite يكون فيها les sommes accréditées بلي دات اللي حداهم. C'est bon? Donc غنشوفوا un exercice d'application نشوفوا فيه هاد les trois présentations لكن ما غنشوفوا حتى نشوفوا شنو هو بعدا le principe de la partie double. Ce principe signifie que toute opération qui résulte de l'activité économique de l'entreprise analysée en termes d'un emploi et de ressources. C'est-à-dire, le principe, c'est que l'on a une opération dans l'entreprise, ضروري ما غنلقاو فيها l'emploi ou les ressources. وبالتالي فاش غنسجلوها راه ضروري غنستعملوا على الأقل deux comptes. واحد on va le débiter et l'autre on va le créditer. Est-ce que c'est clair? Donc, what est le principe? La ressource ou l'origine ou l'emploi ou la destination. L'enregistrement comptable entraîne obligatoirement l'utilisation au moins deux comptes. L'un à débiter, l'autre à créditer. Donc, tout d'abord, on va l'exercice. Pendant le mois de mai 2019, l'entreprise Alami a réalisé les opérations suivantes. Donc, le 1, c'est un solde initial de la banque 3500 dirhams sur débiteur. Donc, on a l'exercice. On a présenté le compte banque sous forme de trois présentations des comptes les tout d'abord. Donc, قبل ما نديرو لي زوبيراسيون تيعلمونا بكدا هذاك لو كونط اللي غادي نخدمو عليه شحال فيه. دونك كنقولنا بان فيه 3500 الطبيعه ديال لو سولد ديالها ديبيتور سيتادير هذيك 3500 بلا في ديبي. دونك شوفوا لي زوبيراسيون اخرين نخدمو عليهم شوفوا لو برينسيپ دو لا بارتي دو. عندي لو 5 ريغلومون دون فاكتور دو اي ديليكتريسيتي بار لا بانك 6000. دونك هنا خلصنا المونطو بلا بنك بالتالي لا بنك خرجوا ليا منها الفلوس 6000 نقصات وهي كونط داكتيف بالتالي فاش ينقص تيكون عندي في الكريدي. دونك هنا لا بنك 6000 il va être crédité automatiquement et selon le principe de la partie double راه le compte l'akhar il va être débité. C'est bon. Vente de marchandises 8500 dirhams 5000 en espèces le reste en banque. هنا بعنا سلعه بالتالي بعنا غنتخلصوا فيها. هنا غيدخلوا ليا فلوس غيدخلوا ليا لاكيس ولا بنك بما انهم غيدخلوا غيتزادوا بالتالي لو كونت كيس ولا بنك elle va être débité automatiquement le compte de vente de marchandises elle va être crédité automatiquement et selon le principe de la partie double. حاولوا دائما تشوفوها من الجهه ديال الفلوس لحقاش هي تكون بلي فاسيل تشوفوا لو موين دو ريغلومون واش خلصنا واش خرج منه فلوس ولا دخلوا خرجوا الفلوس راه كيكون في الكريدي دخلوا الفلوس تيكون في الديبي اوتوماتيكمون l'autre compte غادي يكون فيه le contraire pour avoir l'égalité et pour respecter le principe de la partie double. Le paiement de la facture de transport 1000 dirhams en espèces. هنا خلصنا transport pardon ماشي en espèces pardon راه بلا بنك. دونك خلصنا ترونسبور 1000 بلا بنك خلصنا بالتالي 1000 غتنقص ليا من لا بنك غنديرها في الكريدي اوتوماتيكمون لو كونط لاخر غادي يكون في الديبي. عندي انكيسمون دو سوبونسيون بار لا بنك لا شدينا سوبونسيون هي اعانه دونك غتدخل ليا لا بنك 5000 اوتوماتيكمون ملي غتزاد ليا 5000 لا بنك يعني غادي نديرو في الديبي و لوطخ كونط راه غيكون في الكريدي. نظن انه واضح. بلا ما نزيدو لي زوبيراسيون اخرين راه واضحين. نشوفو لوبيراسيون الاخرى مثلا prélèvement de 2500 dirhams de la banque pour alimenter la caisse. دونك هنا خرجنا 2500 درهم من البنكه وغنديروها في لا كيس يعني لا بنك غتنقص ليا ب 2500 elle va être débitée ولا كيس غتزاد ليا elle va être créditée. دونك دابا توزو وديروا لي بريزونطاسيون هذا شوفوا لا سوليوشن. Donc on commence par la présentation à colonnes séparées. Comme on a les colonnes séparées, c'est ce qu'on l'opération à débiter بوحدها ou l'opération à créditer بوحدها. Donc on dit solde initial في la banque 3500 اللي هضرنا عليه هو الاول في الديبي. Règlement de la facture ديال l'eau l'électricité خلاتني نخلص الفلوس وبالتالي la banque elle va être créditée خرجوا منها فلوس.
vente de marchandises غنبيع سلعة غنتخلص فيها بالتالي لا بنك elle va être débitée. شرينا سلعة غنخرجو الفلوس وبالتالي غادي لو كونط il va être crédité. encaissement subvention غتخلي واحد الإعانة لا بنك بالتالي عزات ليا في لا بنك 5000 غتكون في الديبي. شرينا اون ماشين ب 1500 بلا بنك وبالتالي لا بنك تنقص ليا غنديروها في الكريدي. بعنا سلعة ب 3600 غيدخلو ليا الفلوس درناهم في الديبي وهزينا الفلوس من لا بنك درناهم في لاكاس بالتالي غينقصو من لا بنك و لا بنك il va être crédité. دونك هنا كنجمعو التوتال ديال الديبي و الكريدي واللي كبر هو اللي كياخد كيما قلنا لا نوميناسيون ديال لوس. دونك هنا الديبي كتر من الكريدي لا ديفيرونس ديال 3100 اللي هي سول ديبيتور كنحطوها في الجهة الأخرى الكوتي اوبوزي. علاش؟ باش pour avoir l'égalité entre le débit ou le crédit. Le compte schématique donc هو le plus facile كنحطو les montants كل montant بلا date ديالو les montants à débiter في الديبي و les crédits à créditer في الكريدي وبطبيعة الحال غتخرج ليا الميم ريزولطا اللي هي sur débiteur 3100. بالنسبة لا بريزونطاسيون ا كولون فاريي هنا تيكونوا عندي لي زوبيراسيون كلهم مجموعين و لو مونطون ديك الساعة سوا في الديبي سوا في الكريدي و ابري شاك اوبيراسيون كنديرو لا ناتور ديال هداك لو سولد واش ديبيتور ولا كريديتور. دونك عندي في الاول سولد انيسيال 3500 في الديبي دونك كنهضر هنا على سولد ديبيتور. من بعد خلصنا واحد لا فاكتور ديال الموطو ب 6000 دونك هنا 3500 و 6000 شكون اللي كبر؟ عندي الكريدي كبر ليا من الديبي 2500 و غتكون صوت كريديتور غنحطوها في صوت كريديتور. من بعد بعنا سلعة اللي دخلنا بها الفلوس 3500 لا بنك فوالا هي 3500 غنقارنوها مع 2500 اللي كانت عندي في الصوت. عندي هنا الديبي كتر من الكريدي ب1000 وبالتالي كنعطولي عندي 1000 صوت ديبيتور. خدينا سيبونسيون 5000 وقلنا هنايا لو كونط بانكي il va être débité لحقاش غيطلعوا ليا الفلوس دونك الديبي 5000 و صول ديبيتور 1000 بالتالي غتولي عندي 6000 كلها صول ديبيتور. شرينا سلعة ب 2500 بالتالي هنا خرجوا ليا الفلوس دونك لو كونط بانكي il va être crédité ب 2500 مقارنة مع صول ديبيتور اللي كان عندي قبل 6000 عندي الفرق صول ديبيتور ديال 3500 حتى الديبي اكثر من الكريدي. عاوتاني شرينا ماشين لا بنك نقصات 1500 غنقارنها مع لو سول ديبيتور اللي كان عندي قبل 3500 غتبقى عندي غير 2000. دخلنا الفلوس 3600 غنزيدو على 2000 غتعطيني 5600. خدينا من لا بنك وبالتالي il va être crédité ب 2500 نقصوها من سول ديبيتور غتعطيني 3100 اللي غتكون ليا في الاخر سول ديبيتور. دونك comme vous avez remarqué que هاد الكولون ماري a l'avantage انه كيعطينا لو سولد après chaque opération تعطينا لا ناتور دو سولد après chaque opération كنديرو ماشي بحال كونط ا كولون سيباري ولا شيماتيك حتى الاخر. هذا كنجمعو الديبي والكريدي وكنفرقوهم من بعضياتهم كيبان لينا هو سول ديبيتور ولا كريديتور. هنا après chaque opération كنعرفو داك لو كونط واش ديبيتور ولا كريديتور. دونك جيسبر بانكم تكونوا فهمتوا ليكزارسيس. كنحبس لا فيديو هنايا لو شابيتر مازال ما كملش لا سويت غتلقاوها في الفيديو اللي من بعدو ان شاء الله. au revoir.